شيعة ونفتخر على العالم بامرين، موطننا العراق وفي ضريح الحسين. تخير على العالم بامرين، لما تخير ما بين هاي الناس، عيدنا الأفضلية وهالفضل مقياس، عيدنا الأفضلية الفضل مقياس، معصومي الستة ومسلمي وعباس، معصومي الستة ومسلمي وعباس، والحوزة الشريفة البي هم الشيعة ونفتخر على العالم بأمرين، موطننا العراق وبضريح الحسين، الشيعة ونفتخر على العالم بأمرين، موطننا العراق وبضريح الحسين. إذا عندك شبيه العترة الزهرة، إذا عندك شبيه العترة الزهرة، أعوفن يا أنت وين عندهم أتبار، أعوفن يا أنت وين عندهم أتبار، لا تتعب محالي ودينك يتخسر، لا تتعب محالي ودينك يتخسر، صدق ما يساوي شسع ابو الحسن، الشيعة ونفتخر على العالم بأمرين، موطننا العراق وبضريح الحسين، الشيعة ونفتخر على العالم بأمرين، موطننا العراق وبضريح الحسين. إلى الشعر حيدر القرعاوي. إذا عندك شبيه العترة الزهرة، إذا عندك شبيه العترة الزهرة، أعوفن يا أنت وين عندهم أكبر، أعوفن يا أنت وين عندهم أكبر، لا تتعب محالي ودينك يتخسر، صدق ما يساوي شسع ابو الحسن، الشيعة ونفتخر على العالم بأمرين، الشيعة ونفتخر. ضربوا اليمه العراقي من الازل يمتى ضربوا اليمه لعين لازم يصير على الارض قمه، لعين لازم يصير على الارض قمه، بعرش الله كتاب جده وعلي وامه، بعرش الله كتاب جده وعلي وامه، اذن الله البداها يبعش قلب طيبي الشيعة تخير على العالم بأمرين موطننا الشيعة ونفتخر على العالم بأمرين موطننا العراقي وبضريح موطننا العراقي وبضريح حسين، العراقي من الأزل تضربوا اليمه، لأن لازم يصير على الأرض قمة، بعرش الله كتايب جده وعلي وأمه، إذا الله بداها بعيش قلب طيب الشيعة ونفتخر على العالم بأمرين ايدك موطننا العراقي وبضريح حسين، بحديث القدس صار أحيا النبي لا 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 ما عترتك ما خالقي الأفلام، بحديث القدس صار أحيا النبي لا لا ولا ما عترتك ما خالقي الأفلام، شلون شلون يربح سيد العادة، شلون شلون يربح سيد العادة، شلون شلون يربح سيد العادة، ما ينفع حكي أنا أسبي.